تاجر ہوندا ہے، اوندا غلے دا کاروبار ہوندا ہے۔ او غلہ، گندم، چنا، او اس دے اتے، اٹھ دے اتے لوڈ کر کے تے ہک سائیڈ تے او شہر اچ ونڄ کے تے اس کوں سیل کریندا ہے۔ جیڑھا اوندا دوست ہوندا ہے کمہار، او مٹی دے برتن بݨیندا ہے، گاؤں دے وچ مٹی دے برتن بݨا کے تے ویچ کے تے اپݨے ٻالاں دا، گھر دا گزر بسر کریندا ہے۔ تاں ہک دفعہ او اپݨے دوست کوں آہدا ہے، بھئی یار، کیوں نہ میں ہی مٹی دے برتن کافی سارے بݨیناں تے شہر توں ویچݨ وینا ہے غلہ، تے میں وی تیں نال لڳا ویساں، میں وی چار پیسے کما گھنساں، شہر دے وچ تھوڑی دی مانگ زیادہ ہے، تاں بہتر پیسے میکوں مل ویسن۔ تاں تاجر آہدا ہے، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ انہاں دی ہک ݙیہاڑ مقرر کر گھندن۔ جیڑھا کمہار ہوندا ہے، او اپݨے محنت کر کے تے مٹی دے کافی برتن بݨا گھندا ہے۔ مٹی دے کافی جس ٹائم برتن بݨ ویندن، تاں او اٹھ دی ہک سائیڈ دے اتے غلہ لوڈ کریندن، ہک سائیڈ دے اتے مٹی دے برتن۔ چلدے ویندن، چلدے ویندن، تاں اس دے کمہار دے دل دے وچ ہک خیال